بسم الله الرحمن الرحيم. وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة إن خفتم أن يفتنكم الذين كفروا إن الكافرين كانوا لكم عدوا مبينا. وإذا كنت فيهم فأقمت لهم الصلاة فلتقم طائفة منهم معك وليأخذوا أسلحتهم فإذا سجدوا فليكونوا من ورائكم ولتأت طائفة أخرى لم يصلوا فليصلوا معك وليأخذوا حذرهم وأسلحتهم. ود الذين كفروا لو تغفلون عن أسلحتكم وأمتعتكم فيميلون عليكم ميلة واحدة. ولا جناح عليكم إن كان بكم أذى من مطر أو كنتم مرضى أن تضعوا أسلحتكم وخذوا حذركم إن الله أعد للكافرين عذابا مهينا. فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا وعلى جنوبكم فإذا اطمأننتم فأقيموا الصلاة إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. ولا تهنوا في ابتغاء القوم إن تكونوا تألمون فإنهم يألمون كما تألمون وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما. مضمون نماز قصر اور نماز خوف کے احکام اور نماز کی فرضیت۔ مطلب حالت سفر میں نماز قصر کیا کرو، حالت جنگ میں صلاۃ خوف اس طرح پڑھو کہ فوج کا ایک حصہ دشمن کے مقابلے میں رہے اور ایک حصہ ایک رکعت امام کے ساتھ پڑھ کر محاذ پر چلا جائے اور دوسرا حصہ ایک رکعت امام کے ساتھ اور دوسری رکعت تنہا پڑھ کر محاذ پر چلا جائے اور پہلا حصہ اپنی ایک رکعت تنہا ادا کرے، اور جب نماز سے فارغ ہو جاؤ اللہ کی یاد سے غافل نہ رہو، کھڑے بیٹھے اور لیٹے ہر حال میں اللہ کو یاد کرتے رہو، اور جب اطمینان نصیب ہو تو پوری نماز پڑھو۔ نماز در حقیقت ایسا فرض ہے جو پابندی وقت کے ساتھ اہل ایمان پر لازم کیا گیا ہے۔